نگهت ناز کي مڇيون، نگهت ناز کي مڇيون. نگهت ناز کي مڇيون، ڇا ٿيو اٿئي؟ خواب ۾ نگهت ناز لئي ڪار مان اچي پيو مون ڏي. اڙي نڀاڳا، ستو پيو آهين، هي تون مون کي ڪاروبار ڪيئن ڪري ڏيندين؟ ستو پيو هوس، ڏکڻ جي ٿڌڙي هير اچي پئي، بس ننڊ جو جهٽڪو اچي ويو، ڇا ڪيون؟ ٻڌ، ها. منهن ڌوئندي يا ائين ئي ٻڌايانء؟ منهن ڌوئينداسين گهڙي کان پوء. پاڻي وڌئي کير ۾ پاڻي وڌئي. اهو ڪم مان ناهيان ڪندو، بيماني واري ڪم ڪم ناهيان ڪندو مان. ملاوٽ نه ڪندين؟ نه، ملاوٽ وارو ڪم ناهيان ڪندو مان. ها. ني بابا، توکي مان رکيو ڇو آ باقي؟ بابا، رکي نه رکي مان اهو ڪم ڪونه ڪندس مان. ها، بيماني اهو حرام آ. ٻڌ. اسلام ۾ حرام آ. حرام آ نه. هاڻي هيئن ڪر ڀلا، کير پاڻي ۾ ملائي ائين ڪر. کير پاڻي ۾ ملايم؟ پاڻي نٿو ملائين کير ۾؟ نه نه نه، اهو ڪم مون کان ڪونه ٿيندئي پٽ. ها. هيء گهڻي جي ٿيلهي ٻڌي اٿئي؟ هي؟ ها. هي ڪلو. ها. هيء؟ هيء سو سو ظاهر آ اڌ ڪلو. هيء اڌ ڪلو؟ ها. واهه جو مون کي ڪمائي کارائين پيو، واهه واهه. مان يار تو مان ڦاٿو ٿيو آهيان، اڳئين چڪر به توکي ڪڍيم، وري توکي ڪم تي رکيم، مان تو مان بيزار ٿي ويو آهيان. تون مون کي ڪمائي کارائين پيو، ها؟ ائين تون مون کي ڪمائي کارائين پيو. هي اڌ ڪلو ئي ٿيلهي آهي. اڌ ڪلو باقي گهڻو آهي پوء؟ اهو اڌ ڪلو آهي. نڀاڳا، ڪلو آهي. ڪلو آهي. اکيون کول. تون ڇا ڪيو آهي؟ ستو پيو آهين. بس اڳي مون کي دڪان کولي ڏنو، ڪنهن ڪم جو نه ٿيو. لو اچ، لو. مان پاڻ ٿو وڃان، هيڏو ويهه، هيڏانهن ويهه. ڪيان ٿو نه ڪم، ڪيان ٿو نه پر. ڪم ڪيان ٿو، لڳي ٿو توکي پگهار ليٽ ڏيڻي پوندي هاڻي مون کي. بس تو مون کي ڪمائي کارايو ۽ مون کاڌو. هاڻي وڃ، هل. مون کي به اهو حرام ملاوٽ وارو ڪم نه کپي ها. ها ها کپي، تون پاڻ ملاوٽ آهين. ملاوٽ نه ڪر. مان نجو کير هلايان پوء مون کي ڪهڙو فائدو پوندو؟ پاڻي ته ملائڻو آهي نه. نڀاڳو رڳو نجو کير ٿو هلائي، بچت ڪانه ٿيندي. اڄڪلهه آهي ئي پاڻي ۾ بچت. لڳي ٿو پاڻ کير پيئندو الائي ڇا، پاڻي ملائيندو. آهي ڪهڙو؟ هي آ، ها، هي آ. تون وڃ پٽ هاڻي. اڙي تون. ڇا آهي ڀاء، ڇا آهي؟ تون ايڏو ايڏو تون وڏو ماڻهو ٿي ويو جو اسان جي ٻچن کي تون ڌڪ ٿو هڻين. ڪنهن کي ڌڪ هنيو آ؟ هي هن هن ننڍڙي کي تو ڌڪ هنيو آ؟ بابا، مان ڪڏهن ڌڪ هنيو آ؟ ڇا ٿيو؟ تو هن کي چيو ته پنهنجي بابي کي چئو شام تائين جي پئسا نه ڏنئي، تو هن کي ننڍڙي کي معصوم کي منهنجي معصوم کي تو چنبو هنيو آ يار. مان چيومانس پڻهين کي پگهار ڪڏهن ملندي؟ پئسا چئيس مون کي ڏئي وڃي، چنبو مان نه هنيو. تون جي تون منهنجي پگهار تي هلين ٿو، هي پنهنجو معنيٰ نه پيء نه. کپا تون. هي لٺ ڇو کنئي اٿئي ته؟ لٺ ته هي مان يڪتارو ٺهرائيندم هن مان. اڇا معنيٰ هاڻي ڳائيندين به؟ ها ڳائيندو آهيان، پر تو منهنجي ٻچي کي هنيو ڪيئن؟ ڏسو مان چوان ٿو هٿ نه لاء مون کي، مان نه لايو آهي، هن کي چنبو نه هنيو آهي مون. مان جوتا هڻندومانء. هاڻي پئسا ڪڏهن ڏيندين ڀلا، هاڻي حساب ڏي مون کي. پئسن جي ڳالهه کي ڇڏ، تو منهنجي ٻچي کي ڌڪ هنيو ڪيئن؟ ڪائين تاريخ ڏيندين پئسا تون؟ پئسن کي ڇڏ، تو هن ٻچي تي هٿ کنيو ڪيئن؟ يار مان پڇان ٿو پئسا ڪڏهن ڏيندين پئسا؟ ڀائي جان پئسي کي مان چئو پئسي کي تون ڇڏ نه يار، پئسا ته ڪتا به نٿا کائن، نٿو کائين نه تون؟ ڏي پئسا ڏي هل، ڪتا نٿا کائن ڏي پئسا. پئسا ته توکي ملندا، تو منهنجي ٻچي کي ڪيئن هنيو؟ تون پئسا ڪڏهن ڏيندين؟ ٻيو مهينو آ پئسا ڪونه ڏنا اٿئي. منهنجي ننڍڙي کي جيڪو ماريو اٿئي، هن نون ريموٽ منهنجا ٽوڙي ڇڏيا، ائين فرش تي هڻي مان هن کي جملو نه چيو، تون منهنجي ٻچي کي هنيو ڪيئن؟ مان ٻڌايان ٿو نڪ جو مذاق نه ڪر، نڪ جو هٿ جو مذاق نه ڪر، مان لايانس ٿو ٿي هيس، هي هي مان کنيومانس، الي لي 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 پوء ڇا ڪندين تون؟ ڇا ڪندين؟ ها؟ منهنجي ٻچن کي غيرت نه آهي، کلن ٿا تنهنجي منهن تي، مان ڇا ڪيان بس. پئسا ڏي وڃجانء مون کي، ٻڌائي ٿو ڇڏيانء. تون هتي ئي بيهه، مان پنهنجي مائي کي وٺي ٿو اچان، پوء ڏس اسان ڪيئن جهيڙو ٿا ڪيون. هو هو هو، هاڻي نه وٺي آ مائيء کي، منهنجي مائي به ڳوٺ وئي آ، اها اچي پوء جهيڙو ئي جهيڙو آ. تو اگر پنهنجي پيء جو کير پيتو آ نه پوء هتي ئي بيهه. اڙي او، مان پنهنجي پيء جو ئي ته کير پيئندو آهيان، هي باقي ڪاروبار ڪنهن کولي ڏنو آ؟ منهنجي پيء کولي ڏنو آ، ها، منهنجي پيء جو ئي کير آ. هل، پئسا ڏي وڃجانء، بيٺو آ، ها بيٺو آ. بابي جو کير آ، خبر ڪونه پئي، مينهن جو کير آ.